او دز دی بچن او دار بخواز دی بچن ین شرم ناکن دی بچن و دی او خلق لوی داره بمینه دی او گل بسر بکوه پیشی آواهای شارداری آوانه کو پلیس مداخله دکن و هفسروک شارداری باجار مزن آوانه عبدالله زیدان تی خواستن کو آگاهدارنامه ایمزه بکه. لیلگل کو زیدان ایمزه نکر به بریار وزارت نبخویا ترکیه اوشکار هات درخستن و لشوناوی پارزگار وانه اوزان بالجی و قیم هات ارگدار کرن. ev yek bu sedema nerazîbûna Dem Partiyê û yek nêrîn derket pêş ku li gel gotûbêjên proseya aştiyê ev rewş nagunce. Siz bugün Van'a kayyum atayarak îro bi danîna qeyyûm gelo armanca we xirabkirina diyaloga aştiyê ye di demekê de ye ku proseya aştiyê tê nîqaşkirin û hêviya civakê bo aştiyê çêbûye. Gelo armanca we têkdana vê pêvajoyê ye divê koşk û Erdogan derkeve û bersiva van pirsan bide civakê. Sarayın ve Erdoğan'ın çıkıp açıklaması gerekiyor. Başka türlüsü yok. Serok şaradariya bajarê mezin Stenbolê jî li ser hesabê xwe yê Xê bi peyamekê nerazîbûna xwe nîşan da û got danîna qeyyûm li gel behskirina pêvajoya aştiyê nakok e. İmamoğlu got. Herî dawî bo şaradariya wanê qeyyûm hat danîn. Ev tiştên xirab ên dijî mafê dengdayîn û îradeya welatiyê me yên Kurd û hewlên çareseriyê yên ku serokê MHP Birêz Devlet Bahçelî dane dest pê kirin, nirxandina wan bi hev re zehmet bûye. Ev siyasetên ku berava jî hevdûne, hişê gelê me tevlî hev dikin. û wiha xuya dike ku di rêveberiya welat de dubendiyek heye. Li Tirkiye û Bakurê Kurdistanê ji hilbijartinên xwecihî yên 31 Adara 2024 ve bi giştî qeyyûm bo 11 şaredariyan hatin danîn. Neh ji wan ên Dem Partiyê ne û du jî yê CHP ne. Gasp etmişsiniz, gelmişsiniz, yolunu da gasp etmişsiniz. O nedir ya? بله به وی آواهی بو مثلا قیوم داوی کل سر شارداریا باجار مزن یا وانه هات دانین تماشوان نجا امهنه کی وگرن و کلیا کو قیوم هات دانین پلیسان جی گرتیه سر آواهی شارداریا باجار مزن یا وانه لور هم دناوا آواهیه ده هم لدردورا و 127 کس گرتنه روزنامه وان جی دناوا گرتیان دهنه لگور دیمنین که هاتنه بلاف کرن هم دبینم پولیس گازا روندکریش گازا کو توجه جعوی مروف دیشینه و هر وها گلین پلاستیکی جی آویتنه خلکه کسی کلوه داره کمبونه لگوری مدیایا ترکیه روزنامه وانین جن نیوسه روزنامه وان آژانس مزوپوتامیا و هفسروک شارداریا باجار مزن یا آمد دوغان هاتون تاوی 127 کسان بگشتی هاتن گرتن پشتره هفسروک آمد دوغان هاتون هات بردان او آزاد بو کسی دنه هینا ifade انوان تینه گرتن بریا چند روزان پنجمین دادگاه جزای گران یا آمده به تومتا آلیکاریا پکک 3 سال و 9 ماه جزای گرتیگه دانه هفسروک شارداریا باجار مزن یا وانه عبدالله زیدان جبر وی که جی خلق لدورا آواهی شارداری کم دبون ده ترسیان کو قیوم ور دانین نوبت لورد گرتن لداوی داوی ویز به سر سبه قیوم لسر شارداری هاته دانین